شیخ صاحب، دگہ سوال اش انت کہ براتے گوشی منی کرا تے سہر ہستیں اور سہرانی زکات چون کشگ بی اور چچو کے سر زکات در کیت؟ جی، اولا مردم بزاں کہ اگاں یک مردمے کرا 85 گرام سہر بو اور آ سہرانا سالے پورا بو، آہانا زکات بر۔ مثلاً یک مردمے ہنو رمضان ماہ ساری سہر گے 85 گرام گیش ہیں، بلے نوکی ماہ یک بیتر۔ بلوچی چکا، بلوچی سہر چکا گرام ہے؟ بلوچی سہر ما کہ بلوچی یک سہر، دو سہر چکا گرام، یکے معلوم بی کہ آئی کرا چکا بو۔ نزاناں، واللہ عالم بلوچی، اشیا مردم برو ہما سوناران جست بکن، آہانا معلوم بی۔ یعنی گیشتر یک مردمے کرا سہر ہا، تول کنگ ءَ سہراں سوناران کرا براں۔ جی ہاں۔ مردم برو سونار کرا جست بکن کہ منی اے سہر چنچکاں، آزان بلوچی انچکاں، نو آیا جست بکن کہ مئے بلوچی یک سہرے چنچو مثلاً گرامے، جی۔ آیا گوشت کن۔ یعنی سونار زان کہ تئی سہر چنچو گرامے، مردم ہمایا جست بکن۔ جی ہاں۔ یعنی تئی سہراں سالے کہ پورا بو، آ 85 گرام ءَ برز بوت، نو زکاتش بر۔ جی۔ مثلاً یک مردم یا 85 گرام یا 90 گرام سہر زو، جی۔ بلے رمضان ءِ ماہ ساری، ہنو رمضان ءِ ماہ اتک، مہلوک وتی زکاتاں کشگا، اشی سہراں زکات برنے، پرچہ کہ شہ ماہے بی۔ بلے جی۔ وقتے کہ سال پورا بو، گڑا آئی سہراں زکات بر۔ جی۔ زکات چنچو مردم بکشی؟ زکات دہ یک ءِ چارمی حصہ کشگی ایں۔ ربع العشر، دہ یک ءِ چارمی حصہ۔ یعنی تو آ پورے مالا مثلاً 100 دانگ ءَ تو سدینا یک بہ 10 جاگہ بکن، چنچو با؟ 10 با نا۔ پدا ہمے دہک ءَ چارک بکن، چنچو بی؟ دو نیم۔ یعنی دہ یک ءِ چارک کشگی ایں۔ مثلاً 1 لکھ ءَ زکات برنے، بلے تو ہما حسابا بجنے، 1 لکھ ءِ سرا چنچو زکات با؟ 2000۔ 2500۔ ہمے وڑا 4 لکھ ءَ چنچو باں؟ 4 لکھ ءَ باں 10000۔ ہمے وڑا 5 لکھ ءَ 12500، 6 لکھ ءَ 15000، 7 لکھ ءَ 17500، 8 لکھ باں 20000، یعنی 8 لکھ ءِ سہر یکے کرا بو، آہانا سال پورا بو، 20000 آئی زکات ءَ۔ نو اگاں یک مردمے نزان کہ من چوشاں جمع بکناں و تقسیم بکناں، وتی زکات ءَ مکمل بزاناں، ءُ وتی درستیں سہراں ببا سونار کرا کہ جست کن زکات چنچکا ہمک سال شانی، اے ہمک سال زکات بدل ہم بوت کن، پرچا کہ سہرے قیمت برے برزیں، برے جہلیں، ہمک سال زکات یکیں ماپا بوت نہ کن، بلے تئی سہر مثلاً 85 گرام ءَ، اے سال ءَ مثلاً آئی زکات 20000 بوتہ، بلکیں دیم سال ءَ 30 بوتہ، اچھا۔ بلکیں کمتر بوتہ۔ ہمک سال زکات ءِ کشگ ٹیم ءَ مردم برو سونار کرا کہ منی کرا اینچو گرام سہر ہا، اشانی قیمت چنچکیں؟ جی ہاں۔ مثلاً آئی گو اشانی قیمت 8 لکھیں یا 10 لکھیں یا 20 لکھیں، ہمے 20 لکھ ءَ 40 ءِ سرا تقسیم بکن۔ 40 ءِ سرا کہ تقسیم کن، کجام در کیت نتیجہ، آئی زکات ایں۔